Bismillah Rahman Rahim Nazreen Assalamu Alaikum Nazreen Nagaran and Pakistani Mashra Natati Nana Mulkana Mashra Natati to Nan Science Technology and Karena Ya Jiddat Nakunan Karena and Murun Amotamis Kanan Mursalona Kinan Karethina Nojawan Ki Nana Mudravazati Malpan Kamudravazati Globalization Natati Taraki of Tanga Mulkak Malano Taraki of Tanga Mulkak Dakarningo Ketina Antaski Human Resource Are Antaski Bandarak Nojawana Karera Keratamo College University and Tina Faramare Repeshtamere Tor کی پوسکنگا دروازہ اک ملوکو پوسکنگا دروازہ اک دا طریقہ تے ملوکو کہ تینا ڈگری تے پس جاب مارکیٹ میں پس ہوتے نا ڈگری تے پھر تینا ریسرچ پیپر تے پھر او فرما ٹویٹ کرے کمپنی سے ٹویٹ کرے کہ نندا سائنس اور ٹیکنالوجی نے دروازہ نہ تیٹی کرے نندا کارے میں کرنے کے نندا ریسرچ پیپر نہ نن تینا ماشن نہ تیٹی دا ترقی کر رفن کے نہ نا ماشن نہ تیٹی دا گڑا فک نہ نا 35000 نہ کراؤڈ راٹما کے یونیورسٹی اور کالج اتن کے پیش تمک تو خالی تینا ڈگری تے فے کا ہر سرکاری گا دفتر نہ کنڈا کا کہ کرنے جاب اسیتے تاکہ گڑاس کرنے کے نہ نا راٹما کے کریم مرے انٹلیکچوئل اک مرے نہ جوائن گا خوانندے گا کہ مارک مرے مسنگ مرے او پیشنٹ نہ ملک اتیا کرے تینا ڈاکٹریٹ کرنے کے انجینئرنگ کرنے کے یا بزنس کرنے کے او امو جگہ تے امو ملک تے کرے ترقی کرنا نا بلوچستان نہ تے ما گن موری تو بلوچستان نہ بازنگا اندن گا نوجوان گا ورنا کرے رکھ کہ پیشن نہ ملک تے تے نا نو اور امو ملک تے ترقی تے امو جگہ نہ تے کرے کاریم کرنے اور تے ریاش میں مو جگہ تے ریاش پذیر مسنو دانن کے کرے نقصان سے انت نن تے انٹلیکچوئل تے تے ملک کے استعمال کپن نن تے انٹلیکچوئل تے پیشن نہ ملک تے کے مواد جوڑ کرنے پیشن نہ ملک تے کرے ترقی تے کے افتری کے نن تے انٹو افتزیہ کاریم کپن نہ گورنمنٹ نہ پالیسیز اکن انتے کہ اگر نن رن 65 نہ دایٹی نن 70 نہ دایٹی رن سائنس اور ٹیکنالوجی نن بلو ڈپارٹمنٹ اس بلو ادارہ سس کہ نن نے تیٹی کے بجٹ کے تخان اے بجٹ نہ تیٹی نان آڈیٹر لو ان نو بجٹ اس کہ نن ترقی کرنے کی مونی نہ نن سائنس ترقی یافتہ سائنس اس کہ نن پیشن نہ ملک نہ کرے نہ ایئر لائنز اتے جوڑ کرے نن پیشن نہ ملک نہ کرے نہ بازنگ انڈسٹریز اتے جوڑ کرے نفتے سن کہ اوف کہ نو ترقی کرے نو نن ملک 70 نہ دائی نہ تیٹی اگر دا گڑا تے کرننگ کرے کہ تو داسم کرننگ کے نن تے پین 70 دائی نہ انتظار کین یا پین اف دائی نہ انتے نن انتظار کرننگ کہ نن جدت کے نن مونی کا نمو ملک تے امبر کے مو ملک تے ٹما ہی نہ رکھ نن سنگاپور نن اور نک تو سنگاپور ا ٹما کے ملیشیا گن تے آزادی کرے کہ تو نہ امو ٹما آزادی نہ وقت عرب مخلوق نہ خنت تے کھڑیں کا کسور کہ نن ملیشیا گن آزادی الپن ہے نو ملیشیا جدت اور ترقی نہ تیٹی پورا دنیا نہ تیٹی اولی کو ملک چھوڑ مس نن گن دبئی نہ کنڈ اورن تو او ملک مندن کیا راٹا مکے آزادی تے نہ کری یا راٹا مکے ترقی نہ کنڈے نہ تو ننا پی آئے نہ ایئر لائنس کرے نہ اون ایمیریٹ سے جوڑ کرے اینو نن انتے پدیون اینو نن انتے ملک تا مقابلہ تے افن دا ملک تا کرن یا مٹ نہ نفن انتے انتے کہ نن تینا نوجوان تے زی انویسٹمنٹ کتن نن تینا امو پروڈکٹ نہ زی انویسٹمنٹ کتن کیرا پروڈکٹ نہ ملک ترقی تے را پروڈکٹ نے مونی دے دانا بجٹ انتے تخنگ پک دانا زیہ پالیسیز اکن تے جوڑ مفصد دانا تے ٹکارے من تے مفقق این وان دانا زیہ یہ تو گپ مرو اور اوڑ انلاوہ دانا زیہ امید گپ مرو کہ سینٹ نا تے ٹی نن نوجوانا تے کے انتیت کرن نن تے نصوبہ کے انتیت کرن اور اسمبلی زیت تے ٹی نن دا کے انتیت کرن انت وارتے نا برزا کرن کن تو وارن دا پروگرام نا تے ٹی شامل و گفتگو ڈاکٹر جہانزیب جمالدینی صاحب سینیٹر بی این پی سر نے بخیر پر دا پروگرام نا تے ٹی اور تو وار نواب شاہوانی صاحب کہ او ایکس منسٹر سا سیکسر نے بخیر پر دا پروگرام نا تے ٹی ڈاکٹر صاحب کل اولی کو سوال رومی ہیں سینٹ نہ تیٹی کنم اراتے میں کہ تولے رہے پولیٹکس نہ زیادہ تو بازیت مرک پینگڑا تا زیادہ بازیت مرک پاکستان نہ یا بلوچستان نہ ترقی نہ خاطرن کرے نہ انت انت نم عید گپ کرے مطلب نہ سکے دن سینٹ نہ ریٹائرمنٹ ہم شروع مسونے مخلوق کا کہتے ہیں ریٹائرمنٹ نہیں کو دا پنچ سال نہ تیٹی انت انت عید گپ مسونے اگر گڑا سمدہ نہ بارک نم پارے بس میں نے دوبارہ تو خواجہ اولی کب تو دادی کہ نہ دس کان فیڈرل لیول ہے یعنی سینٹ نہ لیول ہے یا نیشنل اسمبلی نہ لیول ہے جی دس کان مزاج آپ اوڑ جوڑ فسک کریٹیولی مطلب کریٹیویٹی دادے پارا کہ نہیں کرے نا ہیومن ریسورس تین بلٹ کے سا جی وہ دی سکلڈ کے سا انرمند کے سا انرمندی ان مست نی اور کی کرے نا مختلف ذرائع پٹی سا بالکل صحیح اچھا تو دون افیشل ذرائع ایک مرے گورنمنٹ لے ولا تمام جاب جاتی گورنمنٹ تنی کا پک بالکل لیکن اور کولیٹرلی پیرللی اور کی نی کرے نا ذرائع پٹی سا کہ داتی ہی کرے نا بلٹ کے دادا سبجیکٹ تے جی جی سبجیکٹ اکثر ریلیٹ کے نا علاقہ نا پروڈکٹس آتے بالکل مطلب بلوچستان نا نی پاسا تو منرلز بیسیکلی کرے نا جی جی اینڈ اوشینک نا سمندری کرے نا بلو دولت سے دا نہ خاطر نہیں اگتے کہ ٹیلنٹ جوڑ کریس او دی کرے نہ بلٹ کریس یا نہ ٹورزم میں نیتے نہ کہ نہ سمندر نہ کنارہ گا یا مشتی تھی
یا بلا بلا کہہ رہے ہیں نہ ریزارٹس جوڑ کر فی سک جی جی اور کی امو مطابق نہ ٹیلنٹ جوڑ کر ہوئی صحیح لیکن دا فکر و خیال کرے نہ سینٹ مرے نیشنل اسمبلی دے دسکان او بلٹ متانے جوڑ متانے ہزار نی تقریر کس ہزار نی گپ کس دسکان او تو کھاٹو منگ گدریں گے ردا گپا او داتے عملم کپس دو او پندن ال جائیں گا انو پینگ ڈاتے تھے بیسک سے بیسک ساتے دسکان ال جائیں گا انو بیسک سکتا دو نہ کرے انفراسٹرکچر نہ سیت تعلیم روزگار نہ جان تک تعلق روزگار اوپر نن یونیورسٹی جوڑ کے یونیورسٹی ہم پت جوڑ کر نہیں ہم پت یہ کہ دنیا نا ترقی یافتہ ملک کو او تو کوشش دام رہے کہ یونیورسٹی ان پد جی ان بٹوین او سوچے رہے کہ ننے دا بلہ سٹف کے وقت کی پیشن کی نا بالکل داتن اراڈے اکاموڈیٹ کن ایڈجسٹ کن داتن کاری من کاری من تلے نا انا مخلوقن کرے نا پیشن ملک تے کارا او اوتی کے اساس سے ہو جی او تو سسٹم میں جوڑ کے رہا او تو کرے نا ار فیلڈ لے کے او کارا انا کا ٹیلنٹ پر ٹیلنٹڈ ہو کے او تی کے نا زرے مبادلہ سسٹم تے ابزارب کے رہا او اوتی کے کہ منافع بخشو جی لیکن ننا ادے دسکان او لیول نا تھنکنگ اثر تو پروینشل لیول ہے ہم باز کمزور ہے فیڈرل لیول ہم کمزور ہے فیڈرل لیول نا کمزور ہیں پہلو بلہ دادے کہ نن کریں دسکان اسے اکائی سے صورت تر بلوچستان یا ایرو چونکا جاگا تھے وہ تسلیم کو پسا چونکہ میجارٹی وہ تو دوٹی ہے بالکل ووٹ ساک نیشنل اسمبلی نے زیادہ وہ تو جی ورنہ مطابقت کرے نا تمام ریسورسز خود دوٹی ہو تو وہ تین خواہشات مطابقت کرے نا ہر خواہش سو ترے کم مطابقت کر پالیسی جوڑ کے رہا صحیح اچھا پالیسی جوڑ کرو کہ کی ارا خو بلو ٹیلنٹڈ بندہ قسم رہے پروونسن نیدہ پنج سٹ سال تین ان کوشش کرے نا انا مطلب اسی سبجیکٹ ملتا نو کوپنگ راستے دادی کہ نا مارکیٹ کننگ کتن نو یا دادی نن کہ سوشل میڈیا تے یا الیکٹرانک میڈیا ہینڈ پرنٹ میڈیا اکثر جی جی اورے نن کی پابندی خاطر کی ننائی تک شاید ہوتی دوست مفضا لیکن سوشل میڈیا ٹیم نندادے عوام میں سرکنی کتن تو دا بنیاد کرے عید یا نن تین بلوچستان سبجیکٹ یا تین غربت سبجیکٹ یا داوری دا دا سبجیکٹ کی نہیں انو کہ دا جی جی ڈسکشن ڈیس تو دار با زیادہ عید مسونی کہ ہیومن ریسورس سکل نہ کرن بندہ کا داتے کی کرے نا انسٹیٹیوشن انسٹیٹیوشن ہم پد ان بٹوین کرے اوتے اکوموڈیٹ کرنے کے طریقے کار نہیں انت کرنے کے لیکن دار او خاطر خواہ دس کرے نا پالیسی جوڑ کرنی کتنو او کپسام کرے دا خطا او کف ہوتا ہاں اسی گپ سے ممکن ہے کہ دا کرے نا ذہنی طور نہ میچور مروسر انسان آتے مچ انسان سمجھو سر ایکول ڈیولپمنٹ نہ فکر دا مزاج دار تے امریکہ بار امریکہ تے مسی قوم اس دنیا نہ مچ قوم بالکل بالکل لیکن اسی قوم اس دا خطر جوڑ مسر ایکول ڈیولپمنٹ مس ایکول اپورچونٹی اپورچونٹی مس اینڈ ایکول اوتی کہ نا ایجوکیشنل اینڈ انفراسٹرکچر اینڈ ریسٹ اف دی فیسیلٹیز سنگار تو مخلوق تینا خواہشات مطابقت یا سروس نہ مطابقت یا امو علاقہ نہ موسم نہ مطابقت اور رہائش کی ادروائز تمام فیسلٹیز اکوڑے رہے انا خاطر نفرت اکوڑے ختم صحیح صحیح انا دے رہے دس کا بالکل تو مشکل سبجیکٹ سے بہرحال جدوجہد بندق کی دار کی بالکل بالکل نواب صاحب نما اس دور اس ان کے گدریں گا حکومت نہ تیٹی نما سوری آئے ٹائم نم انت لگا کہ نم انت مطلب نم یا نما پارٹی یا نما کہہ رہے تس کے حکومت نہ تیٹھی بندہ کا کسور ایلو پارٹی تو بندہ کا کسور اسمبلی تیٹھی انت ڈسکس مسا کہ مطلب نوجوان کے دا ورنہ آئیں گا کراؤڈ کے بنیں گے اور کہ انتی ڈسکس مسا کہ اور دا سا نم انت لگے حکومت ان پت کہ مطلب نما دروازہ ہر بندہ کا نوجوان کے برک نمو انت پانی گوری کہ انت طریقہ کار مسنے انت پالیسیز اک جوڑ مسنو اوفت کے مہربانی نما باز باز اندنی موقع تشریتی نا پروگرام نا توسطت نہ پانچ سال بالکل حکومت تھی وہ پانچ سال ہم پیریڈ آتے تھی بالکل بالکل سنے تو شروع نہ کہ پیریڈ ہے سکوں تو ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ مس بالکل اور نون اور بالکل بالکل پشتونخوا دا اتحادی تو حکومت جوڑ کر باقاعدہ سلسلہ لازمی اسمبلی تھی مختلف موضوع تھے مختلف شعبہ تمام گڑاتیا ڈسکس مریر جی تو نوجوان تھا کہ لازمی ارا کے وقت نہ ضرورت ہمیشہ رہیں گانے بالکل کہ روزگار بالکل روزگار نہ مواقع جی جی امر جی پیدا کریں گے جی اور روزگار کے انت انت سلسلے بروی کار ارا گڑھاتے ہیں موقع پیدا کرنے کے تو داڑ کے مطلب گائے بگائے چاہے کیبنٹ مرے چاہے اسمبلی جی مرے جی ہر کس تینا تینا کچا تینا تینا ڈولٹ ہیت کر سا کرے نو کوشش کر سا کرے جی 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 لیکن ارا کے ڈاکٹر صاحب یہ کرے ہی دسنم ننے مختلف گڑا تا بارٹ ہر ریفری یا ننے تبصرہ نہ موقع تھے جنن اس مسئلے سے ناکامی سے یا کامیابی سے یا محروم سے ہیت کے آیا نن تو ہیت کے ننا آیا ہی تو ننا
مشوره یا نه هی ته کوم بالاس کسر مریک اون ازیا یا مفق یا بس خالی جو معرفه رن پاره تو ارا کی اختیار کار ارا نه دوټی طاقت جی یا نه دوټی ارا کار منا کننګ نه هم تمام تر پاور اون دوټی اصل اهمیت تخ کو نه جند نه سوچ صحیح کیا او دا گڑائی کرنے خواہ کرنے خواہ پک بالکل یا کیف تے یا کپک تے تجاویز اک تو دنیا نہ مل رہے بالکل اسمبلی ٹی ہر بندغس تینا سوچ است خیک تینا حسابٹ تینا زاویے ٹ معاملہ لگاتے مسئلہ لگاتا حل جی جی سوچک جی بالکل او تینا ہی تے ضرور کی لیکن آیا ارا کے طاقت و ارانا دو اختیار چاہے مرکزی حوالے ٹھو جی جی یا ارا تا دوٹی طاقت و پاور اکو آیا او تو لہذا نن سمجھنا کہ او تا مرضی اٹ پالیسی چاہے روزگار نہ مواقع نہ حوالے ٹورسٹ جی چاہے ایجوکیشن نہ حوالے ٹورسٹ چاہے نوجوان نے یا او مستقبل کے جی جی کہ ارا میسر کرو یہ مواقع تھی جی او تا اختیار او تا فیصلہ ہم پالیسی سازا جی بالکل کہ یا پرائم منسٹر نہ صورت تھی یا پین او تا جی جی کہ گروپ پس مرے او بالکل بالکل تو تھی نا تول رکھی رہے نن دا معاملے اکثر ایران اٹ لازمی پاکستان سے ملک سے بالکل بالکل اونا مرکز رہے اونا صوبائی صوبہ کو اونا سلسلہ غاق پدا صوبہ کاندون تقسیم مرسا برسا یونین کاؤنسل اس کا کار ہے سلسلہ غاق مرسا جی جی تو دا وقت اس کا 47 زین اینو اس کان لازمی ہر شعبہ نازیا آو بالکل کاریم کرنے گا کوشش کرنے گا او دے ترقی تننگ کے او دے فعال کرنے کے او دا ملک نا ہر شعبے بہتر کرنے کے ہمیں ٹیمان جی چاہے بیوری کریسی نا حوالے ٹھولیش تے ہر ڈپارٹمنٹ نا جی جی افسر و معاملہ و سلسلے حکومت اسمبلی جوڑ مرسا کرے نو کوشش مرسا مسونی جی 47 سن اینو اس کا 47 سن مچ پھادیا مچ مست اخص ملک آزاد جی مسونو دا دنیا جی تھی جی نمدا سے تینٹ گپ کرے رہے بالکل کہ نن اگر تینے مچے او تتون جی جی آو بالکل کہ ارے نن ہاں امرون اور او گاسا اینو اراڑی کو تو نم تینٹ پر بلو فرق سے بلو فرق سے بلو فرق سے انتے فرق ہے وجہ انت جی ننا امور و معاملات و سلسلہ غاق تمام تمام تر پاوے جی اے لو تے نن انتے مچے پھدیون پھدیون اونا وجہ انت تو اندا گڑا نا ای سوچو ہے پیشن ملکا بالکل گائے بگائے ننے نمے موقع ملا نے انہاں نوں خنان تا او تا ملک ہم خنان او تا نظام ہم خنان او تا شاعت ہم خنان او تا جند نہ رویہ غات خنان بالکل بالکل کہ او تا جند امر معاملے او سلسلے روز مرہ سلسلہ غات تو باز فرق ہے باز فرق ہے صحیح میں نندا سمجھی نے کہ قانون سے روزگار معاملے او تو تینا جگہ جی ایون نی اگر پیش تم شارٹی قانون نہ نظام اس کے قائم کی داڑے سلوئی جی دا کائن ہوئی دا لائن ٹھن ہوئی دا لٹھن یف جی تو پیشن دنیا ٹی کس کس سے پاپک کہ دن کر دن کپ ہے ہر بند اختے نہیں ہیں تین ہمو گڑائی کیک کرو یہ تھے ہمو گڑائی کپ کے کرو اف تھے بالکل صحیح پا رہے تو اوڑے مزاج اور رویہ غاتا بلو اسی ننا بنسبت اسی بالکل بالکل داڑے جنگ عظیم دویم اول دویم معاملہ و سلسلہ مز بر صغیر نزیا جی جی قابض اسکے انگریز سلسلہ پتہ تھا کہ واپس نہ فوج واپس نہ سلسلہ ختم مس جی اس جگہ سی خوان ناٹ کہ ہمو آفیسر آنا آرمی آفیسر آنا کیا انتم فورسز نہ آفیسر آنا واپس دننگا یورپ نہ مختلف شاد تیٹی ہوتی تعینات کرنے گا اچھا اوڑ کے تعینات کریر تھا تو من وقت پھد سیویلین عوام بسر تینا شکایت تھی گڑا میرے کرے میرے کرے ہر کس کے ذمہ دار ہونا وہ تینا شکایت تھی سر کے نن داسا کے داڑے مستنا آفیسر پہ داتا رویہ نن تو بعض پیم بڑی داتا کی لب و لے جائے داتا توار و داتا کی نن یا خلے رہتے دا اے ڈولف کے مروئی یہ تھے تو او تے خوائفنگا او تا انٹرو کی نم انتے دن بیہیو مخلوق تو آو آو تو پارر کے نن تو کنے گا نن کاری میں تو معلوم اس کہ او معلوم اس کہ دبر صغیر تی غلام مخلوق نہ زیا آفیسر مسنو او تے تو او تے ٹریٹ کرے نو تو او تے یک دم دا کا کشار کے غلام طبقے مخلوق کے ٹریٹ کرو کا بندہ آزاد سیویلین نہ زیا کنن کپک نہ مزاج جوڑے ایڈ کے مزاج تو جوڑے صحیح دا پاکستان ملک کا سے بعض مکس ہو مخلوق کا سے نہ ملک دا ٹی بعض